بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية لأعزائي التلاميذ في كل مكان. إذن حصة اليوم موجهة للتلاميذ ديال أولى إعدادي. طبيعة الحال درس اليوم هو ضرب الأعداد النسبية أو جداء عددين نسبيين. إذن كما كتشوفوا اقترحت بعض الأنشطة، وهذه الأنشطة إن شاء الله من خلالها غادي نكتشفوا جميع واحد قاعدة اللي تمكننا مستقبلا من حساب جداء عددين نسبيين بدون إعانة. دونك مي شير زيليف، دون سيت لوسون جي كونساكري كيلكوز اكتيفيتيز pour introduire la notion de produit de deux entiers relatifs. Et Inch'Allah, à travers ces activités, nous allons découvrir une règle qui nous permettra prochainement de calculer le produit de deux entiers relatifs sans difficulté. À la barakatillah, nabdaou. Idhlana, إذن les activités, les minimum, les activités d'initiation, calculez les sommes suivantes et écrivez-les autrement. إذن غادي نحسبوا. إذن كتلاحظوا هنايا عندي واحد السلسلة ديال المجاميع. Une série ديال les sommes. وغادي نحاولوا نكالكوليو هاد les sommes. بون هنا كتشوفوا لا سوم ديال دي زونتي رولاتيف اللي درتوهم في يعني في الدرس اللي داز. إذن عندنا دابا القواعد باش كنحسبوا هاد المجاميع. دونك مثلا دونك اون كومونس. إذن عندي هنايا لا سوم ديال دو تروا تيرم، تروا تيرم ايكو و تيرم سانك. دونك هنايا إذن خمسة 5 بلس 5 غادي نحسب لا صوم ديال هادو. إذن لا صوم ديال دو نومبر بوزيتيف دو ميم سين اي لو سين كومان، لو سين كومان او دو نومبر سي بوزيتيف. دونك 10 بلس 5 صافي 15. ici je vais écrire cette somme autrement. إذن هنا غادي نشوف je constate qu'il y a 3 termes. Égal à 5. Donc, on va dire que la chèque est 3 fois 5. Et on a dit que la chèque est 3 de marat. Et on a dit que la chèque est le jeu. Et on a dit que la chèque est 3 fois 5 est égal à 15. Même chose ici. غادي نمشيو نحسبوا هذا المجموع. إذن عندي هنا لا صوم ديال 3 نور نيجاتيف 3 تيرم ايدونتيك. دونك هنايا موان 7 بلس موان 7 لو سين ديال هاد لا صوم غادي نحسب كل اثنين على حده. سي لو سين كومان او دو نومبر سي موان، و لا ديستونس ا زيرو سي لا صوم ا ديستونس ا زيرو ديال لي دو تيرم. Ça fait 14, 7 plus 7, 14, plus moins 7. Donc on a dit deux nombres négatifs. Le signe et le signe commun aux deux nombres, ça fait négatif. Et la distance, il y a la somme les distances à 0. 14 plus 7, ça fait 21. Et maintenant, je vais écrire cette somme, cette série de termes autrement. إذن هنا كنشوف عندي 3 ترم. إذن 3 ترم est égal à moins 7. دونك اللي غادي نكتب غادي تكرار ناقص 7 كم من مرة؟ 3 مرات. يعني هنا غادي نكتبو على شكل جودة. إذن حولت المجموع إلى جودة، وبالتالي نفس المجموع الأول المجموع الثاني اللي غادي إذن اللي غادي نسدج بأن 3 في ناقص 7 يساوي 21.
نفس الشيء هنا عندي ان سوم ان سيري ديال لي تيرم نيجاتيف موان 3 بلس موان 3 بلس موان 3 بلس موان 3. دونك هنا غادي نحسب جو في كالكولي شاك فوا لا سوم ديال دي تيرم بحال اللي كندير لاسوسياتيفيتي موان 3 بلس موان 3. دونك هنا لو سين غادي يكون لو سين كومان او دو نومبر و لا ديستونس هي لا سوم ديال لا ديستونس ا زيرو 3 بلس 3 صافي 6 بلس نفس الشيء هنا موان 6 ثم موان 6 بلس موان 6 سادون موان و ندير لا سوم ديال لي ديستونس ا زيرو صافي موان 12. دونك هنايا جو في كالكولي ou bien je vais écrire cette somme autrement. Et là, je constate que je n'ai dit 4 termes. Chaque terme est égal. Terme. Chaque terme est égal à moins 3. Donc, on va dire, il y a un tikrar. Naqis lata kamil marra. 4 marrat. Et on va dire, il y a un tikrar. Et on va dire, il y a un tikrar. 4 fois moins 3. Est égal à moins 12. D'accord ? إذن من خلال هذا النشاط هذا كتلاحظوا هنا حولنا المجموع إلى جودة وحاولنا نستنتجوا على الأقل بأن 3 في ناقص 7 عفوا هنا موان 21 طونسيون وهنا 4 في ناقص 3 ناقص 12. هنا بالنسبة هنا عندنا موجودة عددين موجبين 3 فوا 5 يقال 15. دونك هنا شنو كنستنتجو هنا؟ بون إلا كررنا التجربة مرة أخرى مثلا ناقص 8 زائد ناقص 8 إذا غادي تعطينا ناقص ونديرو لا ديستونس أ زيرو لا سوم ديال لي ديستونس أ زيرو صافي موان 16. إذا كتبناها أوترومون غادي نكتبو تكرار ناقص 8 جوج مرات 2 فوا موان 8. دونك هنا اللي غادي يبان لنا بأن لو برودوي 2 فوا موان 8 إيتيكال أ موان 16. إذا نمشيو للنشاط الأخرى النشاط الموالي ديتيرميني لو بوزي دو شاكان دي نومبر سويفون. دونك هنايا شنو هو لوبوزي ديال موان 21؟ إذا لوبوزي ديال موان 21 كنرمزو له إما نكتبو له هكذا أوبوزي هكذا أوبوزي ديال موان 21 اللي غادي يعطينا بلوس 21 ولا نكتبوه موان نكتبوه هكذا موان موان 21. إذن لوبوزي ديال موان 21 هو موان موان 21 واش غادي يعطينا لوبوزي غادي يكون بوزيتيف بلوس 21. لوبوزي ديال موان 12 إذا غادي نكتبوه موان موان 12. لوبوزي ديال موان 12 هو موان موان 12. إذا إلا كانت ناقص 12 هي سالبة نيجاتيف دونك لوبوزي ديالو غادي يكون بوزيتيف دونك غادي يولي عندنا بلوس 12. شوفوا معايا هنا دابا غادي نشوفوا لوبوزي ديال هذا. لوبوزي ديال هذا غادي نكتبوا حتى هو هكذا موان قوس 3 في ناقص 7. دونك هنا هاد 3 في ناقص 7 سبقنا لقيناه هاد الجودة هو هذا 3 في ناقص 7 عطاتنا موان 21. هنا لوبوزي ديال موان 21 عطانا بلوس 21. دونك لوبوزي ديال سواء هاد موان 21 هنا ولا لو برودوي اللي كتبناه اوترومون هكذا سو فورم دو برودوي. دونك هنا موان 21 كانت هي لا سوم ديال دوك لي تيرم 3 تيرم وهاد 3 فوا موان 7 هي ليكريتور اللي كتبناها اوترومون كتبناها على شكل ان برودوي. دونك 3 فوا موان 7 لوبوزي ديال 3 فوا موان 7 غادي نكتبوه هو هكذا موان 3 فوا موان موان 7 وبالطبع غادي يساوي حتى هو غادي يساوي بلوس 21. بمعنى
بمعنى شنو هي؟ موان 3 فوا موان 7 est égal plus 21. إذن الإقبلة قلنا 3 في ناقص 7 قلنا ناقص 21. ثم هنا لقينا موان 12، لوبوزي ديال موان 12 قلنا هو بلس 12. لوبوزي ديال 4 فوا موان 3 غادي نكتبوه حتى هو بهذا الشكل هذا، موان 4 فوا موان 3. إذن هذا موان 12 سبقنا لقيناها هنا، هو لاصوم ديال هاد لي 4 تيرم، و 4 فوا موان 3 هو ليكريتور اللي كتبناها هنا، كتبناها أوترومون، يعني نفس لاصوم، وكتبناها أوترومون على شكل أن برودوي. دونك صافي دير كو موان 12، هاد موان 12 هاد لوبوزي ديال موان 12 اللي هي 12 هي نفسها لوبوزي ديال 4 فوا موان 3. دونك هنايا غيعطيني موان 4 فوا موان 3 غادي يعطيني بلوس 12، لأن قلنا موان 12 هي 4 فوا موان 3 من خلال لاكتيفيتي الأولى، موان 12 هي 4 فوا موان 3. دونك لوبوزي ديال موان 12 غادي يكون 12، لوبوزي اللي كتبناه موان 4 فوا موان 3 غادي يكون بلوس 12. دونك اللي غادي نستنتجو هو موان 4 فوا موان 3 est égal à plus 12. Au fil bidaya, gunna 4 fois moins 3 est égal à moins 12. Bon, هذه النتيجة اللي خرجنا منها. دابا غادي نديرو النشاط، هذا النشاط اللي هو 4، عفوا النشاط الثالث. اذا النشاط 4 بناء على الانشطه السابقه قال لك هنا ديفيني فو لي زوتر ريزولتا. اذا هنا عطاوكم جوج دائرات، خرجوا يعطاو بعض لي ريزولتا وطلبوا منكم انكم يعني بعد عمليه التخمين وتلقاو هاد النتائج اللي بقات هنايا بناء على الملاحظه ديالكم من خلال النتائج الاوليه. اذا هنا دوفيني فو لي زوتر ريزولتا، يعني تظننوا او بعد عمليه التخمين حاولوا تعرفوا شنو هي النتائج اللي يمكن تكون هنا بعد اجراء ملاحظه دقيقه على هذه العمليات. اذا هنا عندي 3 في ناقص 5 يساوي ناقص 15. اذا هنا بناء على الى هضرنا على الطريقه الاولى، إذا غادي نديرو 3 في ناقص 5 لأن قلنا الجداءات كتبنا المجامع على شكل جداءات، واستنتجنا هذه الجداءات اللي هي أو المجامع لمجموعة من الحدود المتساوية ما هي إلا ممكن نعبروا عليها بواسطة جداءات. إذا 3 في ناقص 5 هي بحال اللي كنقولوا ناقص 5 زائد ناقص 5 زائد ناقص 5 اللي هي ناقص 15. جوج في ناقص 5 بحال اللي ناقص 5 زائد ناقص 5 هي ناقص 10. 1 في ناقص 5 طبعا وتكرار ناقص 5 واحد المره دونك يساوي ناقص 5. وهنا 0 يعني في نضربه في عدد هو 0. اذا هنا كنشوفوا، شوفوا كانت عندنا 3 2 1 0 وجينا هابطين، يعني غادي في واحد المنحه يعني كننقصوا كل مره كننقصوا واحد، بمعنى في هذا من كيكونوا غاديين بحال اللي غاديين في واحد المنحه تنازلي ولكن بوحده وكاننا على نحن على محور. اذا هنا رسمت هذا الخط اللي عبرت عليه باستعمال المحور. اذا نحن ها انت احنا هو الزيرو، اذا هنا واحد جوج ثلاثه ممكن تطلعوا في هذه المنحه، ولكن الا هبطنا كتلاحظوا موانزا موان 2 موان 3 موان 4 موان 5 الى غير ذلك. اذا غادي في هذه المنحه يعني منحه تنازلي، كل مره كنهبطوا بواحد. اذا 0 يعني هنا واحد هودنا 0، من 0 غادي يوليو ناقص واحد، هودنا واحد موان 2
موان 3 موان 4 الى غير ذلك. هنا عندنا موان 5، اذا هنا كتلاحظوا موان 5 كيفاش جينا هنا. ثم لاحظوا هذا هنا، ثم اذا 5 ناقص 5 ناقص 15 ناقص 10 شنو وقع هنا؟ اذا هنا بحال اللي زدنا زائد 5. اذا ملي كيكون عندنا لا سوم ديال دو سين كونترير، دو سين كونترير لا سوم دو دو زونتي ريلاتيف دو سين كونترير موان 15 بلس 5، اذا لو سين ديالو غادي يكون لو سين ديال لو تيرم دو بلو غروند ديستونس ا زيرو اللي هو موان 15 هنا، دونك غادي يولي موان وكندير لا ديفيرونس لا ديستونس غادي ندير لا ديفيرونس 15 موان 5 تعطيني موان 10. نفس الشيء هنا، هنا باش هبطت هنا انا زدت بحال اللي زدت 5 موان 10 بلس 5 عطيني موان 5. اذا هنا لا سوم ديال دو تيرم دو سين دو سين كونترير، اذا لو سين الا بغيت نحسب لا سوم ديالهم باش نتاكد لي سين القاعده كتقول لو سين ديال لو تيرم دو بلي كرون ديستونس ا زيرو، دونك هو موان 10 هو اللي بعيد على الصفر موان، وكندير لا ديستونس كندير لا ديفيرونس 10 موان 5 صافي 5. هنا موان 5 باش يجي لزيرو زدت 5 داكوغ، اذا موان 5 بلس 5 يقال زيرو، هنا دو نومبر اوبوزي دونك لا سوم ديالهم يقال زيرو. دونك هنا بناء على هذه، هذا قال لك دوفيني بو لي زوتر ريزولتا، دونك هنا بناء على هذه التخمينات شنو غادي ندير؟ يعني كل مره غادي، لان هنا لو تير موان 5 بقى هو هو، هنا عندنا هذا النزول هو نزول كل مره كننزلوا بواحد الوحده بواحد الشكل تنازلي، وهنا كنزيدوا هنا عندنا التصاعد، هنا كنمشيو بشكل تصاعدي كل مره كنزيدوا 5. دونك هنا 0 بلس 5 غادي يولي هنا بلس 5، 0 بلس 5 بلس 5 داكوغ. هنا غادي نزيد، دابا عندي 5 غادي نزيد 5 تولي بلس 10، هنا عندي بلس 10 غادي نزيد 5 تولي بلس 15، هنا عندي بلس 15 غادي تولي بلس 20. دونك اللي كنلاحظ هنايا شنو هي الملاحظه كو روماركي فو، كنلاحظ بان موان 1 فوا موان 5 ايتيغال موان 1 فوا موان 5 ايتيغال ا 5 بوزيتيف، موان 2 فوا موان 5 موان 2 فوا موان 5 صافي بلس 10، موان 3 فوا موان 5 صافي بلس 15، وعندي موان 4 فوا موان 5 صافي بلس 20، وعندي النتائج الاخرى اللي حسبتها عن طريق المجامع. اذا مين كتكون عندي 3 في ناقص 5 يساوي 15، 2 في ناقص 5 يساوي ناقص 10 هنا ناقص عفوا، ثم عندي 1 في ناقص 5 يساوي ناقص 5، وعندي صفر في ناقص 5 يساوي صفر. اذا هنا شنو غادي نخرج من النتيجه اللي غادي نخرج بها؟ لان قلنا غادي نكتشفوا واحد الطريقه، اذا من خلال هذه العمليات الحسابيه نحاولوا نكتشفوا واحد اون ريغل اللي غيتمكننا مستقبلا باش نحسبوا لو برودوي ديال دو زونتي ريلاتيف سون ديفيكولتي. دونك هنا كتلاحظوا هنا لي دو هنا نيجاتيف، مي كيكون نيجاتيف لو برودوي كيكون بوزيتيف. شوفوا هنا لو ميم سين، هنا عندنا سين كونترير هنا نيجاتيف، دو سين كونترير نيجاتيف، ان فوا موان 5 سين كونترير نيجاتيف، هنا في الاول عندنا 3 فوا موان 7 لقينا موان 21، 4 فوا موان 3 لقينا موان 12. دونك مين كيشوفوا هنا مين كيكونوا لي تيرم او لي فاكتور، لان مين كنهضروا على الجوده كنهضروا على لي فاكتور، مين كنهضروا على لا سوم ولا لا ديفيرونس كنهضروا على لي تيرم. دونك هنا لي فاكتور ديال البرودوي
مي كيكونوا بجوج عندهم ميم سين لو ريزولتا ديال لو برودوي اي بوزيتيف، مي كيكون عندهم لو سين كونترير كيكون عندهم نيجاتيف. دابا بقى لنا دابا حددنا القضيه ديال لو سين، دونك لو سين دونك عندنا هنا القضيه ديال لو سين مي كيكون عندهم لو ميم سين نيجاتيف و بوزيتيف، راه عندنا مثلا هي 3 على 5 يساوي 15، يعني هذه عاديه راكم كتحسبوهم يعني سبق لكم حتى في الابتدائي كنتوا كديروهم 3 في 5 15، 7 في 8 56، 2 في 2.1 هي 4.2، يعني عادي انا كتشوفوا جدا عددين موجبين وعدد موجب. دونك هنا كاين اما يكون عندهم نفس الاشاره معنا سالبين معا او موجبين معا، دونك هنا عندهم عندهم لو ميم سين هنا غادي يكون بوزيتيف. دابا مي كيكون عندهم دو سين كونترير لو برودوي غادي يكون نيجاتيف. داكوغ، هذا بالنسبة لو سين. دابا بقات لنا لا ديستونس، لأن دابا دايما كيف ما درنا في لا ديفيرونس في سميتو في لاسوم كنحدو لو سين وكنحدو لا ديستونس ا زيرو. دونك هنا خمسة كيفاش يمكن نحدو؟ يعني بوزيتيف، دونك عندنا هنا بلوس، دونك عندنا لو سين قلنا جات موان موان، وهاد خمسة هي واحد في خمسة، عشرة هي جوج في خمسة، ثلاثة خمسطاش هي ثلاثة في خمسة، عشرين أربعة في خمسة، خمسطاش ثلاثة في خمسة، عشرة جوج في خمسة. إذن كأن الأمر يتعلق هنا بلي بالبرودوي ديال لي ديستونس أزيرو. دونك هنايا ممكن نخرجوا بواحد الخلاصة، نقول بور ملتيبليي دو نومبر رولاتيف on multiplie leur distance à zéro et on applique la règle des signes suivantes. Chnou hiya la règle, le produit de deux nombres relatifs de même signe est positif. De même signe, ça veut dire soit négatif, soit positif. Donc on a le résultat positif. Daima le produit de deux nombres entiers relatifs de même signe, soit qu'ils sont négatif ou positif, toujours le résultat est positif. Ah, faut que j'ai qu'on négatif, le produit de deux nombres relatifs de signes, et il y a quand même le signe contraire. D'accord? Le produit de deux nombres relatifs de signes contraires est toujours négatif. D'accord? Naoudo. Idem, من خلال هذه الأنشطة هذه, إذن حاولنا نعتمدوا عليها ونحاولوا تعاوننا باش نفهموا هذه القاعده من جد. اذا بور ميتيبليي ولا بور كالكولي لو برودوي دو دو نومبر اونتي رولاتيف غادي نخضعوا لواحد القاعده، يعني لا ديستونس ديال لو برودوي كيف ما كان سواء كان بوزيتيف كانوا لي تيرم دو ميم سين ولا نيجاتيف، دائما كنديروا لو برودوي ديال لا ديستونس لي ديستونس ا زيرو ديال لي فاكتور. Le signe, il est qu'un autre, le même signe positif. Il est qu'un autre, le signe contraire, qu'un autre négatif. Tout simplement. D'accord? Et donc, nous avons la qaïda, et donc la règle, et donc pour multiplier deux nombres relatifs, on multiplie leur distance à zéro. On multiplie leur distance, c'est-à-dire les distances des facteurs. Et on applique la règle de signe suivante. Je vais la règle 4 goûts. Le produit de deux nombres relatifs de même signe est positif. Quel positif juge à un négatif, donc il est positif. Le produit de deux nombres relatifs de signe contraire est négatif. Donc, mais qu'il compte savoir positif ou la négative positif, donc le produit est négatif. Donc, elle, d'abord, on dira l'application. Là, on a deux signes contraires. Donc, elle est négatif. Ou qui dit le produit de la distance à 0. 3,2 fois 10, ça 32. Et là, on a le même signe. Donc, il y a le positif. Aïe. Le signe est positif, il y a quand même le même signe. Il y a un cadre de la fâche. On a un ناقص 12.3 في ناقص 11 عددان سالبان
Donc, deux nombres négatifs, leur produit, il est positif. C'est positif. Pour la distance de ce produit, c'est le produit d'IL, les deux distances à zéro. 12,3 fois 11. Donc, Tariq Abacher, la méthode, la façon de multiplier un nombre par 11, كان ديرو هكذا نحتفظوا بالرقم الاول 3 كنجد 3 زائد 2 5 2 زائد 1 3 وكنحتفظوا بواحد اذا نحتفظ بالارقام ديال الطرفين ثم الرقم بعد الفاصيل هنا 13 13.1 فوا 0 سو نومبر بوزيتيف دونك دو ميم سين لي بوزيتيف و لا ديستونس هي سي لو برودوي ديال لي دو ديستونس ا زيرو دي دو فاكتور 13,1 fois 0,1. Donc, à dire, 13. Donc, deux chiffres après la virgule, 1,31. Et là, on dit deux nombres négatifs. On dit moins 1 fois moins 6,1. Moins 1 fois moins 6,1. Donc, on a des comptes positifs, le même signe, ou la distance à 0 d'IL. Le produit, c'est le produit de distance à zéro des deux termes de deux facteurs. 1 fois 6,1, ça fait 6,1. 7 fois moins 1, négatif, de signe contraire. Puis la distance, c'est le produit les distances à zéro des deux termes ou des deux facteurs. 7 fois 1, ça fait 7. 1 fois moins 7,1, c'est négatif. Ils ont des signes contraires. Donc, on a la distance à 0, c'est le produit de deux distances à 0 d'IL, les deux facteurs. 7,1 fois 1, ça fait 7,1. 7 fois 1 sont positifs, donc on a positif. 7 fois 1, produit d'IL, les distances à 0, c'est 7 fois 1, c'est 7. 0 fois 11,1, c'est 0. هنايا نختارو الفرصة بو هنا درنا لابليكاسيون ديال هاد لا ريغل وفي نفس الوقت غادي نلاحظو شي ملاحظات إذن هنا موانز أن فوا موان سيس فيرغول أن سي سيس فيرغول أن سات في فوا موانز أن سي موان سات دونك كنلبو عددا في ناقص واحد لاحظو هنايا كون ميتيبلي أن موانز أن فوا أن نومبر هنا بلوس 6,1 لوبوزي ديال موان 6,1 هنا ضربنا 7 في موان 1 لقينا لوبوزي ديال 7 هنا هنا ملي كنضربو في واحد كيعطينا نفس العدد 1 فوا موان 7,1 نفس العدد 7 فوا 1 7 وملي كنضربو العدد في 0 كيعطينا 0 دونك هنايا هنا اون ملتيبلي لو نومبر بار موان 1 دونك هنايا شنو كيوقع Multiplier un nombre par moins 1 revient à prendre son opposé. D'accord? Donc, quand on multiplie un nombre par moins 1, فقط كنلقاو l'opposé ديالو. Moins 1 fois 1 million, c'est 1 million. Moins 1 fois moins 10, c'est plus 10. D'ailleurs, كنديرو l'opposé. Maintenant, moins 1 fois 10, ça fait moins 10. Donc, un ami qui multiplie un nombre par moins 1, le résultat, c'est l'opposé de le nombre. D'accord? Donc, un ami qui pour multiplier un nombre par moins 1, revient à prendre son opposé. Voilà. Donc, Gunna Materen, 7 fois moins 1 égale à moins 7. Moins 1 fois 7, c'est moins 7. 1 fois moins 7,1, ça fait moins 7,1.
Moins 7,1 fois 1, c'est moins 7,1. Donc, il a changé l'ordre des facteurs, le résultat ne change pas. Donc, on va généraliser chez les drenahna, sous des propriétés, soit A et B, deux nombres relatifs, 1 fois A égale A, et A fois 1 égale A. 0 fois A, c'est 0. Et A fois 0, c'est 0. Moins 1 fois A, c'est moins A. Et A fois moins 1, c'est moins A. Donc, pour multiplier un nombre par moins 1, revient à prendre son opposé. D'accord? Mais quand on a un nombre fois 1, on reçoit le même nombre. Et là, A fois B, c'est B fois A. Le produit est commutatif. La multiplication, pardon. La multiplication est commutative. A fois B, c'est B fois A. Donc, moins 11 fois 2, c'est moins 22. 2 fois moins 11, c'est moins 22. D'accord? Donc, A fois B, c'est B fois A. Là, la règle des signes, moins A fois B, il y a A fois moins B, moins A fi B. D'accord? Donc, il y a moins 2 fois 5, c'est la même, moins, on a moins 2 fois 5, il y a moins 2, fois moins fois 2 fois moins 5 بحال قلنا moins 2 fois 5 اذا قبيله من قلنا لي ديستونس اذا دائما هذه لو سين كنخليوه للاخر باش نحدوه هنا قلنا عندنا مختلف الاشاره moins 2 fois 5 اذا لو سين moins Ou fil l'akhir, quand dirou la distance, le produit dit la distance. Hadi chi li ra waqa' hnaya, li waqa' hna, dirna moins, ou hna l'akhir dirna 2 fois 5. Le produit dit la distance. Moins a fois moins b est égal à a fois b. Donc moins 2 fois moins 3 est le même, pal 2 fois 3. On a moins 2 fois, ça fait 6, ou on a 6. D'accord? Ça va, on va l'exercice d'application. Donc, on a 12,2 fois 0,01. Donc, on a les deux nombres sont positifs. Donc, on a des coûts positifs. Ou qu'on dire, on a la distance à 0, c'est le produit d'IL. Les deux distances à zéro, les deux facteurs. 12,2 fois 0,01, il aurait dû atteindre 12,122, le 9,1, ou on dit 3 de l'arqam, par le facilat, donc on dit qu'on a la tige. On a deux facteurs, deux nombres, les deux négatifs, les deux facteurs sont négatifs, donc le résultat c'est positif. La distance à zéro, c'est le produit de deux distances à zéro des deux facteurs. 10,5 fois 10, ça fait 105. On a dit deux nombres, le produit de deux nombres, de deux entiers négatifs, donc on a des comptes positifs, de même signe, et la distance, c'est le produit des deux distances à zéro. 1 fois 145,1, donc on a atteint 145. 0 fois un nombre soit positif ou négatif, toujours à atteindre 0. Et avec un sommet, c'est l'élément absolument. Moins 145 fois 1 sont là de facteurs de signes contraires, donc c'est négatif. On te prend la règle, ou là, on la règle, quand on multiplie un nombre par 1, on reçoit le même nombre. Ça fait moins 145. Moins 10 fois 120,
Deux signes contraires, ça fait moins. Et la distance à zéro du produit, c'est le produit d'il y a les deux distances à zéro, d'il y a les deux facteurs. 10 fois 120, ça fait 1200. 120 fois moins 10, on a le A fois B, c'est B fois A, donc on va charater moins 1200. On a A fait B, on a B fait A. Donc on a la commutative, la multiplication commutative. Donc le résultat ne change pas si on change l'ordre des facteurs. Et donc, nous avons dit que nous avons dit que نجد عددين نسبيين اذا نعاود القاعده ايضا مكتوبه عندنا هنا اذا قلنا pour multiplier deux nombres relatifs on multiplie leur distance à zéro et on applique la règle des signes suivantes le produit de deux nombres relatifs de même signe est positif le produit de deux nombres relatifs de signes contraires est négatif d'accord. وهذو لي بروبريتي معي كونت اون ميتيبلي ان نومبر فوا اون روسوا لو ميم نومبر ميتيبلي ان نومبر بار موان زان سا روفيان ا برون سون اوبوزي. اذا بهذا نشتي السيطرة على هذه الحصة نتمنى تكونوا فهمتوا بارطاجيو الفيديو مع الزملاء ديالكم لتعميم الفائدة. اذا ان شاء الله نتلاقوا في ساعة الخير يلا تحياتي ابنائي.